سائين منهنجا جھرڪي شهر کان معشوق علي دل قلم کڻي ٿو پنهنجي دوست جي ياد ۾. اي دوست غلام رسول مون کي اڃا به اهو وقت ناهي وسريو جڏهن اهي بچپن جا ڏينهن جيڪي پاڻ ٻنهي جي پهرين ملاقات ٿي هئي. شايد اهو 2001 جو دور هيو، پاڻ ٻئي ڀائرن جهڙا دوست بڻيا هئاسين. مون کي اهي ڏينهن ياد آهن جڏهن هڪ ٻئي کي ڪونه سڃاڻندا هئاسين، پر جڏهن تعارف ٿيو هو ته تنهنجي اخلاق ۽ رويي کان متاثر ٿيس، جو ڄڻ پاڻ ٻئي هڪٻئي کي ٻالڪپڻ کان سڃاڻندا هجون. ۽ رانديون کيڏيون هجن. مون کان ته يار اهو به ناهي وسريو، جڏهن جبل تي مينهن جي موسم ۾ گڏ هليا هئاسين. ۽ جبلن تي چڙهي اهي مذاق مستيون ڪندا هئاسين ۽ ٽهڪن جا ٽاڪوڙيا ٿيندا هئا ۽ پوء ائين وقت گذرندو ويو. ۽ ذميوارين ۾ ايترا مصروف ٿي وياسين جو بس اهي يادون ماضي بڻجي ويون. ها مگر تون هر سال اسان جي ڳوٺ ايندو هئين، پر يار ڪڏهن اهو به ضروري نه سمجهي جو دوست سان اندر جون ڳالهيون ۽ درد اورين ها. ڇا توکان اهو وسري ويو اهي باغ واهه ۾ ڦليلي ۾ گڏ ڪونڌر رانديون کيڏيون هيونسين، يار ايترو ته ٻڌائين ها ته. يار معشوق آئون دنيا ۾ پاڻ کي ايترو اڪيلو ٿو سمجهان ۽ ڪجهه ته توکي دلاسو ڏيون ها، شايد توکي ائين ڪرڻ نه ڏيون ها. ڪجهه هفتا ها ٽاور وٽ ڪرڪيٽ کيڏيا هئاسين. ها ڪرڪيٽ کيڏياسين پئي پر يار تنهنجي چهري تي ايتري مسڪراهٽ ۽ مستيون هيون جو تنهنجي اندر جي درد کان اوجهل رهياسين. يار سمجهي نه سگهياسين ته تون دنيا ۾ پاڻ کي ايترو اڪيلو ٿو سمجهين. ها يار اها نڀاڳي رات مون کي ناهي وسري. جنهن رات مون کي تقريباً 1:45 تي فون آئي ته غلام رسول فائر ڪري پنهنجي زندگي جو ڏيئو هميشھ لاء اجهائي ڇڏيو آ. ان ويل منهنجي پيرن هيٺان زمين نڪري وئي، آئون بي ساخته لڙڪ وهائي روئڻ لڳس. مون کي ائين محسوس ٿيو ته زمين تي زلزلو برپا ٿي چڪو آهي. ان ويل مرشد لطيف جون اهي سٽون منهنجي ذهن تي تري آيون ته روئڻ ۽ راڙو مون نماڻيء جي نجهري. ڪٺل کي قلب ۾ قرب جو ڪاڙهو، هوتن لئه هاڙهو ريجهائينديس رت سين. ها يار آئون اڄ به اڪيلو جڏهن ويندو آهيان ته مون کي اها ڳڻتي جهوريندي آ ته ڇو آخر ڇو هڪ سمجهدار بااخلاق نوجوان جي اڃا ته هٿن تي ميندي به نه لڳائي هئي. نه ئي وري لانئون به لڌيون هيون، ان آخر ائين ڇو ڪيو؟ بقول ڀٽائي جي ته اوري هئا ته آيا، جيڪس ويا پري. اوري هئا ته آيا، جيڪس ويا پري، ساٿي سڏ ڪري، ماڳ نهاري موٽيا. دعا آهي ته پيارا دوست الله پاڪ توکي جنت الفردوس نصيب ڪري. ها جنت الفردوس نصيب ڪري.